بسم اللہ الرحمن الرحیم۔ اساں ایں ویلے موجود ہیسے جناب مجاہد جتوئی صاحب۔ ایں ویلے ٻہوں وݙا ایشو کھڑا تھیا کھڑے، جنوبی پنجاب ہووے یا سرائیکستان ہووے، ہیندے درمیان قوم اڑی کھڑی ہے۔ میں ڈھیر سارے جاہیں تے ڳیاں، ہر جاہ دے اتے ہر سرائیکی، میکوں ہک وی سرائیکی ایہو جیہا نہیں ملیا جیڑھا اے آکھے جو میں جنوبی پنجابی ہاں۔ ٹھیک ہے، میں سرائیکی ہاں، میکوں سرائیکستان دی لوڑ ہے۔ مجاہد جتوئی صاحب ایں بارے کیا ذہن اچ انہاں دے ڳالھ ہے، یا کیا او آہدن، کیا او منیندن، کیا او سمجھدن ایں ایشو کوں، آپ خود ݙسیسن جناب مجاہد جتوئی صاحب۔ جی بسم اللہ۔ ݙیکھݨ دی ڳالھ ہے کہ قومیں دے اندر اے امنگ کتھوں پیدا تھیندی ہے؟ ظاہر ہے کجھ پہلے دانشور ہوندن، او ڳالھ کوں سوچیندن، او ڳالھ کوں عام کریندن۔ لوگ ذہنی طور تے، دلی طور تے، روحانی طور تے اوندے نال جڑدن اور او نعرہ مقبول تھیندے، لوگ اونکوں اپنا گھندن، او انہاں کوں ہضم تھی ویندے، او انہاں دی روح دے وچ، جیویں میری آواز اے اتھاں ہݨ اوشاق ٹی وی اچ۔ اوشاق ٹی وی دے کنے ٹیپ تھیندی پئی ہے، ایویں اے سارا کجھ ولا لوگاں دے دماغیں ٹیپ تھی ویندے۔ سرائیکی صوبہ اڄ تساں ماہنامہ اختر چاؤ، اٹھاہیٹھ دا، اٹھاہیٹھ دا شمارہ چاؤ۔ اختر علی خان صاحب دا۔ اختر علی خان صاحب دا، اوندے وچ کوئی چھی صفحے the article لڳا کھڑے، سرائیکی صوبہ۔ اچانک کجھ لوگ جیڑھے کہ اصل دے پچھوں او منصوبے جیڑھے ضیاء الحق بݨا تے رکھ ڳیا ہا، چونکہ اے سامݨے کنوں اے منظر والے لوگ ہوندن جیڑھے اے تاں ویندن پئے، لیکن جیویں انہاں دے منصوبے ہوندن، او پئے ہوندن، اوندے تے عمل جاری رہندے۔ ضیاء الحق دے دور وچ ہک ایں انتظام کوں ایڈریس کرݨ کوں اصل تکلیف ہئی لوگاں کوں جیڑھی، او ہئی پنجاب دے ایں صوبے دے جبری ہجوم کنوں اور جعلی اکثریت کنوں۔ ایں کنوں جان چھڑوں۔ ایں کنوں جان چھڑوں، کیونکہ ترے صوبے جیڑھے ہن، او 35% بݨدن، 37% بݨدن۔ ٹھیک ہے۔ اے تاں ونڄ بݨدے 63%، 65%۔ تے مشرقی پاکستان جیڑھا، اوندا تے اے چارے صوبے کوں رلا تے صرف 4% دا فرق ہا۔ صرف 4% دا فرق ہا۔ تے او تاں قبول نہ ہئی اساں کوں۔ اساں تاریخ نال بے ایمانیاں کیتیاں۔ اساں انہیں کوں آکھیا سے نہ، اساں ہک نواں ضابطہ لبھا ہے جیکوں پیرٹی دا اصول سݙیندے ہیں۔ حسین شہید سہروردی نے اونکوں منوایا کہ جناب اے 54 تے 46 برابر ہوندن۔ 54 تے 46 برابر ہوندن۔ سبحان اللہ۔ اور آفرین ہے بنگال والے کوں۔ انہاں نے ایں ڳالھ کوں مشرقی پاکستان والے قبول کر گھدا جو اچھا یار، ٹھیک ہے، آزاد تاں رلے تاں وسوں۔ ہاں۔ اے ہے او جیڑھا کجھ۔ ولا خیر، اے جنوبی پنجاب کتھوں ہے؟ کئیں ایجیکٹ کیتے؟ اے منصوبہ ہا اصل وچ ضیاء الحق دے دور دے وچ ظفر انصاری رپورٹ آئی ہے۔ جئیں آکھیا چھوٹے چھوٹے صوبے بݨا ݙیو، اے مطلب کہیں کمشنریں کوں صوبہ بݨا ݙیو، اختیارات تلے کر ݙیو، فلان کر ݙیو۔ یعنی لوگیں دی تہذیبی، لسانی شناخت کوں مٹا ݙیو۔ ٹھیک۔ کیونکہ جیڑھلے لوگیں دی تہذیب مٹسی تے ایندا مطلب ہے میݙے تے اوندے پرلے زمین دا درمیان دا ٻنا مک ویسی۔ حصے بکھرے تھی ویسن۔ جیڑھا طاقتور ہوسی، او ݙوجھے تے چڑھ ویسی آپے۔ او کہسی کوئی نہ، میݙا ٻنا پرلا ہا۔ میں اتھاں ہم۔ اے ݙیکھ گھن، میݙا ٹریکٹر اتھے ہی کھڑے، میݙا گھوڑا اتھے ہی ٻدھا کھڑے۔ ٹھیک ہے۔ تاں دوستو، اے اوں وقت دا ہک منصوبہ ہا جیڑھا اوں ویلے کامیاب نہ تھی سڳیا، ضیاء ڳیا، تاں اوندے منصوبے وی اوندے نال سڑ ڳئے۔ دفن تھی ڳئے۔ لیکن او چیزاں رکھیاں ہوندے نے، او خود سڑدے نے، ذہن موجود ہوندے۔ جے منصوبے رکھے۔ انہیں کوں اوہے مطالبہ جیڑھا ہا، اونکوں ہک نویں شکل ݙے تے ولا اونکوں عام کیتا ڳیا۔ لفظ موجود ہوندن پئے پہلے کنوں، لفظ کوئی وی موجود ہوندے پیا۔ اونکوں اپݨے مطلب دے کیتے چا تے چھنڈکیا ویندے، پھوکیا ویندے، جیویں اساں ضرورت دے ویلے کہیں پراݨی جتی کوں چیندوں، اونکوں چمکیندوں، صاف کریندوں، اوندے اچ ݙٹھا ٹاکا ٹوکا لوایا تے اونکوں ولا پا گھدا۔ ضرورت دے مطابق پا گھندوں۔ تاں ایویں لفظ جنوبی پنجاب کوں ولا خبر اخبار فلاں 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 دے ذریعے اونکوں ولا اجاگر اسٹیبلش کیتا ڳیا۔ مستقل اونکوں چاتا ڳیا۔ اوندے بعد ولا ترے وفاقی پارٹیاں، جیڑھا کہ وقت ثابت کریندا پئے، انہیں دا ہر قدم، انہیں دا ہر اقتدار، انہیں دی ہر چیز اے ثابت کریندی ہے کہ اے پارٹیاں بݨیندا ہی کوئی ٻیا ہے۔ بظاہر کجھ مورچے دے اڳوں ریت دیاں بوریاں جیویں رکھیندن، بظاہر کجھ شخصیات اڳوں ہوندن پیاں، او ایکٹیویٹی کریندا پئے، انہیں دے آپت دے جھیڑے ہی ہوندن پئے، او ہک ٻئے کوں مریندے ودے ہوندن، او اونکوں معطل کریندا ودے، او اونکوں پھانسی لیندا ودا ہوندے، لیکن پچھوں کم دماغ ہک کریندا پیا ہوندے، او اوہے منصوبے کم کریندے پئے ہوندن۔ ٹھیک۔ اے ترے وفاقی پارٹیاں کوں اندری اندر جنوبی پنجاب دا او پرزہ فٹ کیتا ڳیا۔ ترے، پیپلز پارٹی کوں، نون لیگ کوں تے پی ٹی I کوں۔ پی ٹی I کوں، ٹھیک۔ تحریک انصاف کوں۔ ہݨ انہاں ترئیے کنے جیڑھا ہے جناب، اساں اے کریسوں، نون لیگ کوئی کجھ طریقے تے کھیندی ہے، او کجھ، او کجھ، او کجھ۔ ولا اے کیا جی، جنوبی پنجاب کیا ہوندے؟ کیونکہ مقصد نہ انتظام ݙیوݨا ہے، نہ صوبہ بݨاوݨا ہے، نہ کجھ وی کائنی۔ اے مقصد بالکل کائنی ہوندا۔ اے تہاݙا ساݙا دھوکا ہوندے۔ صوبہ بݨݨ ول بذات خود وی کجھ کائنی ہوندا، اے وی ذہن وچ رکھائے۔ سندھ صوبہ ہے پیا، بلوچستان صوبہ ہے پیا، ول کیا فرق پئے ڳئے؟ اختیارات کائنی۔ جبر تاں اوویں کھڑے۔ اصل مقصد کیا ہوندے؟ اے جیڑھا کوئی بݨاوݨ چاہندے پئے، اساں چا ایں بݨدے پئے، بݨیندے پئے اودوں جو بھئی، لوکیں کوں خوشحالی ملے، لوکیں کوں تہذیب ملے، شناخت ملے، انہیں دے روحانی حقوق ملے، جسمانی، لسانی جو حقوق ہن انہیں دے، او انہیں دے او ملن، او علاقے کوں خوشحالی ملے۔ او چاہندے، انہیں دا مقصد کیا ہوندے؟ انہیں دا مقصد ہوندے ایں خطے دی لسانی شناخت، تہذیبی شناخت، سنڄاݨ، پہلے تاں اینکوں تباہ کرو نا۔ مٹو۔ بھئی بݨنا ہی ہے، تاں ولا ول جنوبی پنجاب ہی بݨاوݨے، تاں ولا کیوں جخ کیوں پئے مریندوں اساں؟ ول کھڑے سے، ٹھیک ہے۔ پر کیا حرج ہے؟ اے 60، 70 سال کنوں جیڑھا ہے اساں جنوبی پنجاب دے کیتے کوشش کریندے پئے ہاسے۔ اڄ انہاں نے لوکل بندے جیڑھے ہائر کیتے، او ہر جماعت نے کیتے۔ بظاہر انہیں کوں ہک چمکدار، انہیں کنے کہیں کنے شہیدیں دا نعرہ ہے، کہیں کنے جمہوریت دا نعرہ ہے، کہیں کنے 20 سال دی کوشش دا نعرہ ہے۔ او اصل نعرے انہاں دے او ہن۔ ٹھیک، ٹھیک۔ اے انہاں نے ہک وچ چپر ٹھوک کھڑی ہے، جیویں کوئی اساݙے حاکم لوگ مختلف جہیں تے ویندن تے او مختلف رنگیں دیاں ٹوپیاں پیندن، کوئی سندھی ٹوپی پئی کھڑے، کوئی پٹھان والی ٹوپی، کوئی کھمب والی ٹوپی، کوئی اے پاتی کھڑا ہوندے، کوئی اجرک، اے وہ، او کیا مطلب ہوندے کہ اندروں اے پٹھان ہوندن۔ پنجاب وچ آ تے پڳ ٻدھی کھڑے ہوندن، ولا او جیڑھا سندھ والا ہے، او سندھی، پٹھان پنجابی ہوندے؟ نہیں ہوندا۔ او ہک میسج کریندے لوکیں کوں جو ݙٹھے وچ میں تہاݙے قریب ہاں، میں تہاݙی ٹوپی پاتی کھڑا۔ واہ۔ اے کوئی دھوکا ہوندا، کجھ کائے نہیں ہوندا۔ بالکل ٹھیک۔ تے ایں طریقے نال انہاں لوکاں نے چند لوک جیڑھے ہائر کیتے نے، انہیں کوں اساں آہدے کھڑے سے کہ خدا دا واسطہ ہے وے، تہاݙی شناخت اپݨی ہݨ تک دی ہے جیڑھی، ہݨ تک دی جیڑھی تہاݙی شناخت ہے، او سرائیکی ہے، سرائیکی وسیب ہے، سرائیکی صوبہ ہے۔ اڄ تک کیا تھی ڳئے، اے تساں ݙسو۔ بہت مہربانی سائیں، تساں ٻہوں خوبصورت انداز وچ ایں مقدمے کوں پیش کیتا، نہ صرف پیش کیتا، اینکوں جتݨ وی دی کوشش کریسو۔ بہت مہربانی مجاہد جتوئی صاحب۔ انشاءاللہ۔